سلطانة. بس منيح فيها جسر كمان. هذا لما جسر، هذا لما عامل جسر هيك رجع بطبقه خالص. خالص. كانوا ساكنين فوق وقتها. لما صارت هالمشكلة معكم هون خبرونا ذات، جينا يوم المشكلة، جينا وزعنا مبالغ مادية على العوائل المتضررة. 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 هلا هون حاليا قالوا لي في كم بيت ساكنين هون متضررين كمان. جيران. جيران الحوش، جيران شو اسمه، فحبينا كمان كمنظمة نجي. ماما المولد جيران دوار. شو؟ كم في تل؟ تل طبعا هدول كان في لنا شيء ثاني لهم، بس لكم ان حبينا نساعدكم بمبالغ مادية معينة مشان تديروا حالكم بهالوضع، بيتكم راح، اموركم، نعرف يعني شلون الوضع هلا، فحبينا بس منظمتنا هلال الاحمر كردي نقدم لكم مبلغ مادي، طبعا المبلغ 4 مليون. Reşîd Şewqî endama Heyva Sor a Kurd herêma Şehbayê. Piştî karîsê Şêx Mexsûd çêbiye wî bînayê hilweşiye ser medeniya da. Dew şeş me re rehmetî bûn û di dijî ji bin wî ewna derketin birîndar in. Carê yekemîn me ke alkarî bûyî birîndarna re çêk ew kirin, hewre kirin ke defa madî manî birîndar e. Heva carê duyemîn em li derê ne ku malê li dûr bînayê qeze bûne em alkariyê wan dikin.